علیہ السلام نے فرمایا ہے مینو خوشبو نال پیار ہے، مینو بیویاں نال پیار ہے، وہ قرۃ عینی فی الصلاۃ، اور نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے، اور بیویاں نال پیار کرن والے ہو، خوشبوئیں لان والے ہو، نمازاں تہاڈے پیو نے پڑھنیاں نے. I am the one, no way, your son don't need a gun to get respect up on the street.